حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ کولوں روایت ہے۔ اے فرمیندن، اساں صحابہ کرام ݙینہہ رات رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال رہندے ہاسے۔ حضور صلی اللہ علیہ وسلم کولوں جدا نہ تھیندے ہاسے، تاکہ سید عالم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی ضروریات وچ خدمت کیتی ونڄے۔ لیکن حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم اپݨے دولت خانے کنے ٻاہر تشریف گھن آئے تو میں وی آپ دے نال تھی۔ حضور صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم ہک باغ وچ تشریف گھن ڳئے۔ اتھاں حضور اکرم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے نماز پڑھی، سر سجدے وچ رکھے اور سجدہ اتنا لمبا کیتے کہ میں رووݨ لڳ ڳیا۔ خیال کیتم اللہ تعالیٰ نے شاید آپ دی روح مبارک قبض کر ڳئی۔ پر سرکار دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے سر مبارک اٹھائے، میکوں سݙ تے فرمایا، ٻچہ کیا تھئے؟ میں عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آپ نے اتنا لمبا سجدہ کیتے، میں خیال کیتے اللہ تعالیٰ نے اپݨے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی روح مبارکہ کوں قبض فرما ݙتے۔ ہݨ میں حضور صلی اللہ علیہ وسلم کݙاہیں نہ ݙیکھ سڳساں، ایں واسطے میں رووݨ لڳا۔ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمائے، میݙے تے میݙے رب کریم نے انعام کیتے تے میں سجدہ شکر ادا کیتے۔ انعام ہے میری امت وچ جو کوئی میݙے تے ہک دفعہ درود پاک پڑھسی، اللہ تعالیٰ اوندے واسطے 10 نیکیاں لکھیسی، اوندے 10 گناہ مٹا ݙیسی۔ قول البدیع الترغیب والترہیب۔ حضرت ابو محمد جزری رحمۃ اللہ علیہ دا بیان ہے، میݙے گھر دے دروازے شاہی باز آیا ہا، لیکن ہائے میݙی قسمت جو میں اوکوں شکار نہیں کر سڳیا۔ 40 سال گزر ڳئے، ٻہوں ڄال سٹیمی، مگر اینجھا باز ول ہتھ نہیں آیا۔ کہیں پچھے، او کیڑھا باز ہا؟ تو فرمایا، ہک ݙینہہ میں رباط سراں وچ ہم، نماز عصر دے بعد ہک درویش سراں وچ داخل تھئے۔ نوجوان ہا، رنگ زرد، بال بکھرے ہوئے، ننگے پیر۔ او آ تے تازہ وضو کیتے، ݙو رکعت پڑھ تے سر گریبان سٹ تے ٻہہ ڳئے۔ جینکوں تساں اساں مراقبہ آہدے ہیں۔ درود پاک پڑھݨ شروع کیتے، مغرب تک درود پڑھدا رہے۔ نماز مغرب دے بعد ول درود پاک پڑھݨ لڳے۔ اساں اتھاں موجود ہاسے، شاہی پیغام آ ڳئے، جتنی سراں والے ہن، سب دی بادشاہ دے کولوں دعوت ہے۔ میں درویش دے کولوں ڳیا اور پچھم، توں وی اساݙے نال بادشاہ دے کولوں ضیافت تے چلسیں؟ اوں آکھیا، میکوں بادشاہ دے کول ونڄݨ دی کوئی ضرورت ہی کائنی۔ تیݙا دل آہدا پئے تے میݙے واسطے گرم گرم حلوہ گھن آ۔ میں اوندی ڳالھ کوں توجہ خاص نہیں ݙتی، ایں وجہ کنوں جو ساݙے گھر ڄلدا کیوں نہیں۔ میں سوچے، بیچارہ ڄݨ نواں نواں ہی راہ تے چلے، اینکوں کیا معلوم۔ الحاصل میں اوکوں چھوڑ تے چلے ڳئے، شاہی مہمان بݨ ڳئے۔ اتھاں اساں کھاوݨا کھادے، نعت خوانی تھئی ہے۔ رات دے آخری حصے اساں فارغ تھی تے واپس ول آئے۔ جب میں سراں اچ داخل تھیاں تو ݙیکھاں او درویش اونویں ٻیٹھا درود ٻیٹھا پڑھدے۔ میں مصلیٰ وچھا تے ٻہہ ڳیاں، لیکن میکوں نندر آ ڳئی ہے، اکھ لڳی ہے۔ تو کیا ݙیہداں، ہک جاہ تے اجتماع ہے، کوئی آکھݨ والا آہدا پئے، اے حبیب خدا صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم موجود ہن۔ ارد گرد انبیاء کرام علیٰ نبینا علیہم الصلوٰۃ والسلام موجود ہن۔ آپ وی موجود ہن تے 1,24,000 پیغمبر۔ میں اڳوں تے ڳیا، حضور علیہ الصلوٰۃ والسلام دی بارگاہ حاضر تھی سلام عرض کیتے۔ حضور صلی اللہ علیہ وسلم نے چہرہ انور ٻئے طرف پھیرے۔ میں ݙوجھی طرف ول آیا، سلام عرض کیتم۔ حضور صلی اللہ علیہ وسلم نے رخ انور ٻئی طرف چا فرمایا۔ کئی دفعہ ایویں تھئے تے ول میں ݙر ڳیا۔ عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں کیڑھی غلطی تھی ہے؟ جو تساں توجہ میݙو نہیں فرمیندے پئے۔ فرمایا، میری امت دا ہک درویش ہے، تیکوں تھوڑی جیہی خواہش اپݨی ظاہر کیتی ہے، مگر تیں اوندی پرواہ نہیں کیتی۔ اے سݨ تے میں گھبرا ڳیا، بیدار تھیا۔ پھٹ ذہن اچ آ ڳیا، او درویش دی ڳالھ دی میں توجہ نہ کیتی ہے۔ میں درویش کوں جیکوں معمولی سمجھ تے نظر انداز کر ݙتا، حالانکہ کوئی موتی ہا، کوئی یگانہ روزگار ہا۔ اے او ہے جیں تے حبیب خدا صلی اللہ علیہ وسلم دی نظر عنایت ہے۔ ضرور کھاݨا گھن تے اینکوں ݙیساں۔ لیکن جب میں اوں جاہ تے پہنچاں جتھاں ٻیٹھا ہا، درود پڑھدا پیا ہا، اتھاں کوئی وی نہ ہا۔ بندہ روانہ تھی چکا۔ ہائے قسمت، شکار ہتھوں نکل ڳئے۔ اچانک میں سرا دے گیٹ تے بند تھیوݨ دی آواز سݨی ہے۔ خیال کیتم شاید اوہو ہووے۔ میں جلدی جلدی ٻاہر نکل تے نظر کیتی، ݙیکھاں تاں اوہو بندہ ویندا پئے۔ میں آواز ݙیندا رہیا، لیکن کون سݨے؟ آخر میں آواز ݙتی، اللہ دا بندہ، آ میں تیکوں کھاوݨا کھواواں، گھروں پکوا ݙیواں۔ اے سݨ تے فرمایا، ہاں، میݙی ہک روٹی واسطے 1,24,000 نبی سفارش کرن تے ول میکوں توں روٹی کھویسیں؟ میکوں تیݙی روٹی دی ضرورت کائنی۔ اور میکوں ایں حیرانگی چھوڑ تے چلا ڳئے۔ اللہ تعالیٰ لکھاں کروڑاں رحمتاں نازل فرماوے اینجھے لوگیں تے، جنہیں دے دل وچ عشق رسول وسدے، جنہیں درود پاک دے ذریعے نبییں دے نبی، رسولیں دے رسول، حبیب خدا صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا قرب حاصل کر گھدے اور او میدان وچ بازی جیت ڳن۔ دعا کرو اللہ تبارک و تعالیٰ تہاکوں ساکوں وی صحیح معنی درود دا ورد نصیب فرماوے۔ یا اللہ۔ آمین۔ یا اللہ۔ یا رب۔ یا اللہ۔